18 सूरत المؤمنون صفحہ 545 أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون صدق الله العظيم بسم الله الرحمن الرحيم قد أفلح بشكا کامیاب شول المؤمنون مؤمنان الذين اغا خلق چی هم فی صلاتهم جاغوی بخبل مسکی خاشعون عاجزی کون کیوی والذین او اغا خلق هم عن اللغوی چی دفزل خبرنا معرضون مخ اڑون کی دی بسم الله الرحمن الرحیم پرونی آیاتونو مبارکو کی منگا دا عرض کو چه کامل فلاح او کامل کامیابی اغا اللہ تبارک و تعالی مومنانو دا پارا پا جنت کی اخیدہ او کامل کامیابی ذکر اللہ تعالی مومنانو دا پارا جنت کی اخیدہ چی کامل کامیابی وی دیتا چی پاغی کے انسان باندے حس وقت کی ستکلیف رانشی سغم او سدرد او سفنا پی رانشی حس قسم بیماری مشکلات وغیرہ اغتنا اغا پی نرازی دا خود دنیا کی ممکنہ ندا دا آخرت سر اللہ تعالی خیدہ لیکن اکثر اوقاتو کی کامیابی دا اللہ تبارک و تعالی مومنانو تورکڑی دا خوچ علا چی کم مومنان زان کی دا وہ صفات پیدا کی اس دیدے کی ذہن کی او سوال پیدا کی گی چی دل تک دارالا چی اکثر اوقاتو کی اللہ تعالی اغا مومنانو تا چی کمو کی دا وہ صفات وی اغیتا اللہ تعالی اکثر اوقاتو کی فلاح او کامیابی سکون او نجات اغا ورکی حالان کی منگا چی کلا وگورو نو خبر خود دینا بالعکس روانا دا اکثر و دنیا کی خو اللہ تعالی پا ظاہر سرا کافرانو تا فاجرانو تا اغا خلق چی دا دین دشمنان وی دا انبیاء کرامو او دا صلحاو دا امت اغا دشمنان وی نو اغای تا ظاہران کامیابی و نجات اغا ملو منگا خو دنیا کی دا سی بینو نو سنگا اللہ تبارک و تعالی فرمائی چی سوک زان کے دا وہ صفات پیدا کی نو آغا با کامیاب شی الان کی کامیابی پا ظاہر کی منگا بینو چی آغا کافرانو فاجرانو تا ملاو دا خلقو تا ملاو دا سوک چی صلحا دا امت تا تکلیف رسی او چاچی انبیاء کرامو تا و صحابہ کرامو تا تکلیف رسول دے نو دا دی پا جواب کی مفسرین و حضراتو دیر خبر لکلی دی خو آسان خبر دادا چی کلا انسان تجربی تا اگوری او سوک زان کی دا وہ صفات پیدا کی نو بعض اوقاتو کی وقتی طور سر پاغا بانے تکلیف راشی وقتی طور سر کال دو کالا لسکالا لیکن آخر کے اللہ تعالی دا اغا انجام اغا دیر بہترین کر دے